هذه أبي أمريكا يعني أنا أبي إريتريا أبي أتواري ناقص بس أمريكا رقعة you live in America or you live in Eritrea where come from you Where I came from? yeah I came from Eritrea. yeah go born in America yes And no, I was born in Eritrea. go born in Eritrea Wow. لا الصغير ما بيعملوا التماسك غسيلك ما بكتب لنا زلخ يا أخي Salah no dingle. شلا no dingle Wow. no finish all people is no dingle Eritrea people all is no dingle you come from Eritrea out no dingle finish dingle Let me go. finish Why? Let me finish. فينيش رأسه كله تسب انت حسب يروق يموت يدقس يبلع ستي ودي الله Why? Good met you up Eritrea. هذا يكون نفس الديت زلوا كله كابي تراوت زبل سكرو دب زوجة ودي طبعا دنقل إلا قا دنقل إلا ودي Why my country? Why? ما كيو. باغيو ولا أنا أخي تقاسو سخنا في أمريكا قلت دك ما مهرتخي روحي وعتا؟ هاي دك خلاص كقول مش دك خلاص كي مسخ كلاس المهارة نبور قال قداي وكم يدخل تلبس حسن عندي تايو أو ده تايم مرسخني أنا قال كرني إشي يا زانا قاعد نقطة قول على قال كيامش كرن فلترة هو كرن صعدا هو مريم دعيت مسخاني كادو كرن دعيت هاي مسخون كرن تحت هاي قلنا لنا عركة جمالون مريم دعيت نعم يا مسخون أبي لك حجي أنا بهولند لغة هاي تنبوك تتصاوتم إيش دحان هولند تسديد كيا بنابا أحمد ص يا Baby, let's go guys. أما زر كيدا ولا لا كيدا. إيش ده مسك جيمات صاتنا فاميلي let's go chap نهسك نابا فينوس قد ما تتقون كنا بايت متسهر هذا أنا. بعليك الزاورة كيف زورنا دارا Messy to you. yes Do you think I trust you like that? Oh, messy. نعم منتهي مخت قبل أخي مسايق أخذ كالزاورة كي نورمال تايمور Messy. When? Facts flow guys. Let's go. When can I? let's go شل حماتي Everybody, let's go. تقول له أنا أبزي دينو هو تويا نابزي أتكتويا بشوية طريقة خات تحتوي ديني تي يا نابزي كم زجر كي بعد ديني تان كم زجر كي بعد شابل يا با تتي معتي ودي هكوت با الكازي حسدنا بعدي أخ راسيستنا بعدي أخ راسيست نحقرك أو تخم برلن كنا زين جرام سكر تقول دينو زي كونه كونه نقول باي صوتا كونه زي فلت كده لا سريعتي من عندي كسو الدنيا داكم كي من ده من سبت هذا هو عبد الله قال كذا سمع عنده شلا يا اخي انا تدي حجي صبور عي رأس رأسي شوف لا تنوزع صبو دقراتك دقرك وا هاجراوي تايلي شوف بلاتني داس يبلكا هاجراوي تيلا وا انت تاجر ده قدانا زي كده دي عيني قدانا زي كده بس يوم تيجي تانقرات باقي لغي وين ديني ناي نعجل عيني نعم نعجل عيني انا بزي ما ابي سوشيال ميديا بكلم شيء امرينا ابزي تيك توك مولو نعي بقى زرداني زي ጨንቀን ደስ حقني እንጀይ ዝገብረን ሰብ ስኻ خان አይትፈልጥ دينيتي با يا دينيتي حفتي با انا لا انا كنا عم ترى كون فريش كاي زخون دينيتي حق زرادا
حماقي تزاربني حماقي تبلني ولا تبلك أنا خاشرة لك أنا حفتك ودي أنا خدينا عيني ترجع نقول يفكرك دخانيس مشالك تفلتغي ولا تقراتي عليني تفكر أني خاشلة ها تفكر أني دخل سرعت فلت أنك تاخذ وقت لي بعد تقرأ تسكش اللي حوي إتا سكتا أتا أتندا أتا قلنا مشاني نركل يغني معجن هاي ودي مشاني طيب نايم قوليس كير أخي كم زو حدا ها أنا دور لكم ها أنت تاتا ما خو معانا سوي كنا تاتا سوي مرت سبي أكد ما أملاخ بفيديو كنا يدولن كبزي كما أنا سامح لكم أنا كلي ولين تاتا زقل ساب كنا أملاخ بتعم سمارت ولا حين ميسكن بك على ما زلوا ولا حين يا فلتني أنا كون علنا فلتك يا برازيلي علنا فلت لا كم قل لك أنا بتعم يزفوتو بتعم يزخورو يا أنا قايل دي حتى ما مسحتنا أنا تيك توك صح نقول إنها تسألي لنا على مسألة تودي هذا سدعي لا أنا سي ودي مش قال نركان أو ودي نورسنا قال يغير كميل لازبيان كميل لا ودنا وقال يغير بخميك نرد أنا خليني زي حاجة كمي تايدا قال ودينا قال يغير جو يا لا نسخي اسكا متخليني متري يا مش عند لك متري تاي بعتي داود تاي أتقل مرة كومنت إن صحفوا أتا مرح هجرة أتا قفتن بعد أنت شلحوي هذا داي بعد يو نغ تريبل يو أنا بحب إن شاء الله قال كده أنقرأ يحب قصة خان وي هابي بيرثداي في المعن انت هابي بيرثداي كم رأيت لما كاس هابي بيرثداي تبلا كونغراتليشن يزبار يا ما كونغراتليشن አማርኛ ተናገርና ትትበደ የሻቢያ ቋንቋ የምታወራ ከሆነ አፊን ነው የሚበለው ሹጣ ተናገር በአማርኛ አንተ የሻቢያ ነው በትግርኛ እንዳትመጣብኝ ብሽቲ እሺ ሻቢያ ነው ተረጋጊ እሺ መጀመሪያ ስላልተባባ እንዳትሰሩ ጓደኛ ነው እንገላለሁ እግዚአብሔር ብሎክ ነው አልሳደቡም ቆይ ልንግባባ ነው አንቺ ገደብ ስለ ሻቢያ ምን ታውቃለህ ብሽቲ ሰሌ እሺ ያናወቅን ነው አንዴ ሚውት አርጊ my brother what your problem who you tell ሻቢያ no I have no problem አንቺ ሚውት አርጊ እኔ እንግሊዘኛ እችላለሁ ችግር I know how to speak English brother my mind is top one my milas is talking too much yes understand I'm your brother everything I can speak English is simple for me because I was live with French with white people I live with white people so I know how to speak English yes it's nothing for me yeah nice understand yes no nice to meet you don't say nice to meet you I never nice to meet you እኔ ለመጀመሪያ ጊዜ አንተን ሳይ ግደል ነው ያለኝ ውስጤ እናት ድንጋይ ትበል ናይስ ቱ ሚት ዩ ምናምን ትላለህ እንዴ የባሪያ ልጅ you are from Ethiopia ማነጋት no I am from Ethiopia you are from Shabia you is Shabia from Shabiaኛ ቋንቋ ነው የምታወራው እናት ድንጋይ ትብላ speak Amharic is whole Ethiopian business የኔ ፍቅር ቆለሸላይ የኔ ፍቅር አንቺ ሞዴል እኔና እሱ ያወራን አልቃት ያንቺ ኮንዶም አፍ ስማሽ ያ እንደ የኔ ማዓር የኔ ወለላ ይኸውልህ ሳሌ